السلام عليكم ورحمة الله. أعزائي طلبة الصف الأول الإعدادي، هنحل مع بعض امتحان محافظة أسوان. أول سؤال عندنا هو سؤال الليسنينج، نحاول نسمع كويس ونختار الإجابة الصحيحة. فاطمة and her family live in Cairo. فاطمة and her family live in Cairo. فاطمة is 11 years old. فاطمة is 11 years old. She has a twin sister. She has a twin sister. Her mother is a doctor. Her mother is a doctor. She works in a hospital. She works in a hospital. Fatima is 11 years old. Fatima has a twin sister. عندها أخت توأم. Fatima's mother is a doctor. والدتها بتكون طبيبة. Fatima and her family live in Cairo. بيعيشوا في القاهرة. بعد كده عندنا سؤال الديالوج. أحمد is in a restaurant. أحمد موجود في مطعم. فما بين الويتر الجرسون وأحمد. Hello, what would you like to today? ماذا تحب أن تأخذ اليوم؟ قال له Hello, you got any pizza? طبعا هل عندكم أي بيتزا؟ يبقى إيه؟ Have you got? Yes, small or large. صغيرة أم كبيرة؟ قال له حاجة please. I'm not very hungry. أنا مش جائع. يبقى إيه؟ طلبها إيه؟ Small please. بعد كده would you like to drink؟ تحب تشرب إيه؟ قالوا I'd like to drink some orange. طبعا يشرب يبقى orange juice، عصير برتقال. يبقى what would you like to drink؟ What would you like to drink؟ قالوا anything else؟ هل يوجد تحتاج شيء آخر؟ قالوا no thank you، شكرا لك. How much are these؟ بكام دول؟ قالوا that's 50. ده بخمسين جنيه، يبقى 50 pounds. قالوا thank you، شكرا لك. Here you are، تفضل. بعد كده القطعة. علي was a poor man. علي كان رجل فقير. But he worked hard. لكنه عمل بجد. His job was to clean the streets. وظيفته انه كان ينظف الشوارع. One day في يوم من الأيام while he was going back home. لما كان عائد للمنزل. Going back يعني راجع البيت. He saw an old lady. رأى إيه؟ سيدة كبيرة. Trying to cross the street. بتحاول ان هي تعبر الشارع. He hurried to help her. أسرع لكي يساعدها. But she fell down. لكنها سقطت. And hurt her leg. وجرحت رجليها. اتجرحت. He carried her to the nearest hospital. هو حملها لأقرب مستشفى. The doctor gave her some medicine. الطبيب أعطاها الدواء، بعض الدواء. She called Ali. اتصلت نادت على علي. And said to him. وقالت له I have no family. ما عنديش عائلة. I thank you for your help. أشكرك على مساعدتك. And this bag is for you. وهذه الحقيبة لك. To his surprise. مما أدى لدهشته. It was full of money. كانت مليئة بالإيه؟ بالنقود. طبعا إيه اللي هي الحقيبة. And the woman died after half an hour. والسيدة ماتت بعد نصف ساعة. Give a suitable title for the passage. اعطي عنوان مناسب للفقرة. يجب ان احنا نساعد الناس الايه الكبيرة في السن. يبقى we should help old people. Old people او ممكن نقول elderly. Elderly يعني كبيرة في السن. السؤال التاني. Do you think Ali was a good man? Why? علي كان رجل صالح. هل تعتقد ذلك؟ نعم ام لا؟ يبقى yes. Why? Because he helped the woman. لأنه ساعد الإيه؟ السيدة الكبيرة. The old woman. Why was the woman alone? ليه السيدة كانت بمفردها؟ لأن هي ما عندهاش عائلة. Because she has no family. She has no family. The underlined word it refers to. طبعا كانت مليئة بالنقود اللي هي الايه؟ it اللي هي الايه؟ the bag الحقيبة. The word going back means كلمة going back معناها returning يعني عائد. After giving Ali the bag بعد اعطاء الحقيبة لعلي the lady اللي حصل للسيدة she died توفت. There are two A people in this beach. يوجد ايه ناس على هذا الشاطئ. Let's go to different one. دعنا نذهب لشاطئ اخر. ناس كتير يعني ايه؟ كثير للعدد. Too many people. A person makes good decisions.
مين الشخص اللي بيتخذ قرارات سليمة؟ sensible person، عقلاني. I love acting، أنا بحب التمثيل. إيه is my favorite subject؟ مادتي المفضلة بتكون الإيه؟ دراما. دراما اللي هي الإيه؟ الدراما، التمثيل. أحمد likes history، أحمد بيحب التاريخ. because he loves about the past، لأنه بيحب يقرأ عن الماضي. يبقى he loves إيه؟ يتعلم يعني. learning، loves يجي بعدها الفعل في ing، loves learning. is a big strong building from the past، مبنى قوي وكبير من الماضي. طبعا اللي هو الإيه؟ الكاسل. The tourists are a selfie next to the river Nile. السياح بيلتقطوا سيلفي بجوار النهر، نهر النيل. يبقى is a are a are taken. taken a selfie. take a selfie. okay. we drink a glass of milk every day. نشرب كوب من اللبن كل يوم. يبقى يجب. we should. why don't we؟ بيجي بعد الفعل في المصدر. لما لا؟ لما لا نذهب للسباحة الأسبوع القادم؟ why don't we go swimming؟ طبعا يذهب للسباحة، go swimming. on a weekend Omar reads books at the club library. في أجازة ايه عمر بيقرأ الكتب في مكتبة النادي؟ typical day، يوم نموذجي. Adam is writing about his weekend in his online. Adam بيكتب عن أجازته في ال online. online diary، مفكرة الايه على الانترنت. online it's correct. what do you have for breakfast yesterday؟ طبعا yesterday من علامات البودي البسيط. يبقى انت تناولت ايه على الفطار امس؟ what did، فعل مساعد في الماضي بسيط اسمه did. keeping your password secret، طبعا احتفظ بالرقم السري الخاص بك يعني سرا. يبقى فعل امر من غير اي اضافات. يبقى keep. you should to clean your teeth in the morning، ينبغي ان تنظف اسنانك في الصباح. طبعا should يجي بعدها الفعل في المصدر يعني من غير اي اضافات. يبقى clean. there are too much salt in this recipe، يوجد الكثير من الملح في هذه الوصفة. طبعا الملح salt لا يعد، يبقى بيعامل معاملة المفرد. يبقى there is too much salt. ده كده كان امتحان النهاردة. لو عندكم اي اسئلة او استفسارات ممكن تكتبوها في الكومنتس. goodbye.